Assalomu alaykum aziz ko'ruvchi vatandoshlar. Umiddamanki dunyoning har joyiga yashaysizlar, sog'u salomat va amru amon bo'lsalaringiz. Biz bir guzarish arasida Hazorbog' mintaqasiga qarorimiz bor. Hazorbog' mintaqasi bugun bir mahfili turnament yo varzish turnamentga 16 vorisvolik arasida barg'uzor bo'linadi. Shu bugun Hazorbog' mahallasiga tushirib bo'ladi. Va biz berdan bu guzarish ko'rlaymiz va bu turnamentda vaziyatlaridan va qanday o'yinlari bo'lishidan sizlarga bir guzarish tayyorlaymiz. Shu umidda bizki videomizni oxirigacha qarab, videomizdan lazzat olib ketsalaringiz va Hazorbog' media kanalini to oxiri idoma videogacha hamroh bo'lingizlar do'stlar. Xo'p aziz vatandoshlar, guzarishimizni boshlaymiz. Bu kishini ko'rasizlar, shu mahfil yoshi turnamentda barg'uzor qilgan kishilar deb ulardan so'rayqana, nima gaplari bor? Assalomu alaykum, yaxshimisiz? Va alaykum assalom, yaxshimisiz, bahar. Tashakkur, salomat bo'ling. Ismingiz nima? Ustoz Abdulbasir Xoliqi. Ustoz Abdulbasir, ustoz, bu mahfilda kim bega tuzatibdi? Va nima munosabatga tuzatdi bulardan bizga gapiring. Tashakkurlar qadam avval sizlar bizga tashrif olib kelibsizlar va xotir bizda shu turnamentni ravnaq bermak uchun bir joyni supas. Bu turnamentda Hazorbog'ga men bir barg'uzor qildim birga. To'yinki mardim bir shuru hayajon va bir shavq bilan birga aloqamanni ko'rsatsa va mana shu gaplar Hazorbog'ga idomat topsa u hamisha bardoim poyador idoma beraversa bo'ladi. Yaxshi. Bu mahfillikka yo bu turnamentga o'zingiz barg'uzor qilsangiz, nima munosabatga barg'uzor qildingiz? Va munosabatda bir mahfil xatni so'riyadiki, albatta mana shu do'stlardan Abdurauf Ruzi deydi. Mana shu maktabni ham boshlab shu qaptolaga uyi bordi. Munosabat xatni so'rish shunga mahfilni barg'uzor qildik. Ko'p yaxshi. Bega necha tem qarordiki uzr topsalar? Berga hududdan shoyat bilan 12 urusvolliqdan boshimli markazi viloyat Taxor temlar e'loni huzur qilgan va turnamentimiz shu mahalla barg'uzoriy turnamentimiz inshaalloh hozir bo'ladi va idoma beradi bosini. Ko'p yaxshi, ko'p yaxshi. Tashakkur sizdan. Salomat bo'ling. Sog' salomat bo'lsin. Xo'p aziz vatandoshlar, idoma videoga bo'lmizlar. Xo'p aziz vatandoshlar, idoma videoga bosam xush keldingiz. Bir tanasi tomosha qilishlarda biz bilamizga olib kelibmiz. Qolaymizki, ulardan bir musoyibasak, ko'ray qana ularning nazari shu bo'ziga nimadir. Assalomu alaykum, yaxshimisiz? Alaykum salom, xush kelibsiz, sadoq. Tashakkur, salomat bo'lsin. Bahar bo'lsin. Shuma mesha xoda ma'rif qiling. Ma Habibulloh, mas'uli voliboli xo'javor. Mas'uli voliboli. Bale, mas'uli voliboli voliboli xo'javor. Bisyor xo'p. Shuma chi nazar doringiz voliboldagi ishda, bo'lsa do'shida
کدام گفتنی دارین؟ والا کاری نیک است، بسیار خوب کار شده. چون که رشد جوان است. بله. یا تشویق جوان است. این گپ و این برنامه در هر ولسوالی، در هر ولایت جریان داره انشالله. از نظر شما امروز بازی چگونه بود؟ والا خیلی جالب بود، بازی ها خیلی خوب بود. از نقاط مختلف از ولایت ها بازیکن های خوب آمدن. دیگه تماشا میکنیم، بازم بازی ادامه داره انشالله تا شب تا صبح انشالله. تشکر، سلامت باشید. سلامت بخیر. خب عزیز وطنداشتر، بکشونی که کارستی در بازیکنلردن برده که بلردن سوری قردن کپت و ابو باسه قنداخت یه چند. سلام علیکم، یخشم هستید؟ سلام علیکم، یخشم، بخیرم، سلام سوز. شکر، بخیر بون، آتیم زمده؟ آتیم محمد فرید، روز چهار درگان کلیر روز. چهار درگان کلیر روز، کب یخشم. قیستیم که تو بینیسیز؟ من تیم خوش اغرگه. کب یخشی، کب یخشی. بگون که بازم قنداخت یه چند کارستیز؟ بخی یخشی بازی هر سایر کش ولایتلردن بازیکن بار کابل باش که جلر دارن؟ هر جا جلر بار. خوب یخشن. خوب خوش که هبسیزم. سلامات. تشکر، سلامات بولیم. استورات الوزیر خالقی یکی از استوران ورزیده یا ورزیش نسیم فرانسه احمد خواه استاد ظریف حبیبی صفت الله دوازم صفت الله احتیاط را از استاد عبدالنصیر خواهر سپوس میکنیم از لیوز شبازم سرمونه را زبی عزیزی صفت الله تو بموی احمد خواه تو بیناد بازم تو بکر موی خوش جان جور بخیر باشما. شکر بخیر بم. وادی زمده؟ اسدالله خان. هردم بولاست. داشت قلادان سید. داشت قلا قایسی تیم کو تو بینیسیز؟ تیم اول شرم بینیسیز. قلا داشت قلا گه؟ آیدا. خوب یخش. نچجل بولا تو بینیسیز؟ گوتزل بلا یوی. خوب ماشاءالله خیر، خوب تکلاسیز. ماشاءالله قرف بیوسا سایکاریدم.
Bitta qarib. Ha, yaxshi. Avlodlar nima ish qiladi? Avlodsa ko'p mayda deb. Mayda. Ha, yaxshi. Qayta tashakkur sizga. Sog' bo'ling. Ta'mat. Kinomay videoga bo'lmasizlar do'stlar. شهر حضر افغانی از طرف احمد بیک برای تیر از طرف احمد رشاد بیکدار هم 5000 افغانی برای تیر بسم الله الرحمن الرحیم. من اسلام الدین هستم، از شهر خواجه‌غار اومدیم برای تماشای زیبای تورنمنت والیبال که بین تیمای ولسوالی های ولایت تخار قریه هزارباغ صورت میگیره. اینجا اومدیم برای تماشا، میبینیم احساس ما همی است که آرامی و سل این جوان ها مبین خود مسابقه میکنن. شب نشینی کردیم، تشویق کرده رو استیم تیمای دوست داشتیم اونه دیگه، بیشتر از این چی باشه؟ یک جهان از شما سپاس، از چینل یوتیوب شما با ما بیننده دائمی شما هم هستیم، همیشه شما را میبینیم. تشکر. سلام علیکم قمندان صاحب، یاخشی ماسیز؟ وعلیکم السلام، یاخشی ماسیز جان. تشکر، سلامت بولین. قمندان صاحب، سیز بو بازیگه نیم وظیفه‌نگیز بار، بیزگه بونی ایتین. ما وظیفه‌م کی شود که اهمیتشین آلامان. خا. وای بارزدن شو نیمگه فوستان بار. خا. شو اهمیتشین آلامان ان شاء الله. خوب یاخشی. بینگه نچه نفر کیگن سیزلار؟ بیز بیگه 6 تا. 6 تا؟ ها والا. ها مازم چه توختگان دیگه؟ ها مازم شو گردم میگه بار. خوب یاخشی. خسته بوگانمیز жок. بیز ان شاء الله بیز خوش بیز بار. مردم آذربایجان көп خوش بیز. با خاطر کی بیر جیل بولا آذربایجان من واقعا آذربایجان خوش بیز. خوب. اوزیز اصلا قردن بولاسیز؟ زرکمردن بولام من زرکم. ها көп яхшы, көп яхшы. Ташаккур, саламат болыңыз. Саламат болыңыз. خب عزیز وطنداشتر، ادامه ویدیو که باز هم شام بابته اصردن آلدن بازی شروع بکنه و فعلا چه ادامه است بار نماز تو وقیه نگیم باز هم ادامه است بار کوره کنه بلقای پلگه خلاص بلده و امرو بکشنی کوره ازدلر مدیریت ورزشی ولسوالی خواجه‌غار که آلدن زیاد تختبته بلردن بعض سوالرمز بار. سلام علیکم، یخش مسیز؟ سلام، سلام علیکم، سیزگی یخش مسیز. تشکر، سلامت بولین. برنچیدن وزنگز و آتنگز دایتن و دوستلر وزنگز معرف کنن. عبدالله انصار، مدیر ورزشی بسوله خود جوان. خوب یخشه. مدیر صاحب، سبا اینوان بر جوان،
نما احساسنگز بارش بازیدن دهیم؟ والا بزده احساسنگز خیلی یخشی تشویق کلمز، تقدیر کلمز جوانلارده که والیبال بر ورزش در خیلی سختی نماسه تیبه رشت کلمده در حال خیرش در و خالی میز کشی والیبال ده بسطی حولسوالی خواجاگار و بسطی ولایت تخار خالی میز که بسطی بالا رشت کرسک و جوانلار تشویق کسک که بر ورزش هم سیحتکم مفید هم همه نشگاه ازل یاز مفیدیتی بار و شنو خالی میز که بس وسط برسک جوانلار ظرفیتیم که ببارسک بسطی عدف میشنیز مدیر صاحب بینوان مدیر جوانلارگه سیده پیامگز نمدهیم به عنوان مدیر یا به عنوان مسئولی بر ورزش خواجاگارگه بزه پیامش که شل که جوانلر حد یقل ورزشگاه روی بارسن خیلی جوانلر بار که ورزش کلده به هدفمز هم شل که شو بزه جتیزونده شی جوانلر چی فوتبال باسه والیبال باسه و هر ورزش که باسه باید ورزش کنید چون ورزش صحت بدنگه فایده سو بله تشکر سلامت بود خب عزیز وطنداشتلر شو میتمن که شپای تیچه بزدی ویدیمزدی کار بلزدتو پیدیم باسه لرنگ هست بر گزارش یاده هزار باق منطقه استن که 16 ولسوالی قرصده بر تورنمنت والیبال ایجاد بگنده که بشمول ولسوالی دشترچه که بگه دایر بالده و کورد لرنگ است و تا کلی یکم ویدیو گچه سیزلرده خودگاه تاپشیرم خدا حافظ لرنگ است دستلر